تاں دوستو، دوستو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محسن عباس، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ تاں اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو اور گھنٹی نشان ضرور دبا گھنسو۔ تاں سٹارٹ کریں اڄ دی مزیدار ویڈیو۔ تاں اڄ صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے 7 وڄ تے 19 منٹ دا۔ تاں اساں گھر کھڑے ہیں تے تیاری اڄ بݨدی کھڑی ہے لودھراں دی۔ تاں تیاری انشاءاللہ اللہ کریسی بݨ ویسی، بارش نہ آئی تاں، لیکن بارش توں بدل ٻہوں بݨیا کھڑے، میں تہاکوں ݙکھیناں کہ بدل ٻہوں ہی بݨے کھڑن۔ چیک کرو تساں، بدل ٻہوں ہن۔ تاں ہیں وجہ توں میں مطلب تیاری کینسل تھی ویندی۔ تقریباً امید لڳدی نہیں کینسل تھیسی، لیکن ہے کنفرم، ساکوں 100% امید ہے۔ تاں اللہ دے واروں خیر دا، لودھراں ڄلدے ہیں، اتھاں وزٹ کرینے، نال تہاکوں وزٹ کرینے۔ تاں جنہاں بھراواں ہر پیا کہ میں ویندا پیاں لودھراں، تاں لودھراں تیاری کینسل تھی ڳئی ہے۔ بارش آ ڳئی، زور دی بارش دی وجہ توں تاں لڳے پئے نے، تاں پھٹیں والا آ ڳئے۔ تاں اساں پھٹ گھن گھدے، واپس گھر ول آئے ہیں۔ تاں انشاءاللہ اللہ دے واروں خیر دا، موسم جیویں سیٹ تھیندا پئے، تاں سویرے آپاں لازمی چلدے پئے ہیں لودھراں۔ لودھراں دا وزٹ کریسوں، کوئی دوست جنہاں سݙیندے کھڑے دوستاں کوں ملسوں۔ تاں انشاءاللہ سویرے تیاری کریسوں، لودھراں ڄلسوں۔ تاں دوستو، تساں ݙسیسو کہ میں کم اڄ ٹھیک کریندا پیاں۔ تاں اڄ بڑے عرصے بعد گھاہ ٹکیندے پئے ہیں ہک ہتھ نال ہوئی۔ تاں ایݙوں ڈونکی چلدی پئی ہے۔ تساں ݙسݨا کہ کم ٹھیک کریندا پیاں یا کائنا۔ لازمی ݙیکھسو تساں۔ اڄ سارا ݙینہہ ستے ستے گزر ڳیا، اڄ کوئی پتہ ہی نہیں چلیا کیا ہوندا۔ اے پیا کہ میں لودھراں کائنی ڳیا، تاں اڄ میں بڑا ہی ایکسائٹیڈ ہاں کہ میں کیوں نہیں ڳیا۔ تاں چلو، ایندے وچ خیر، انشاءاللہ اللہ دے واروں خیر دا اپݨی لانگ ڈرائیو تیاری بݨدی پئی ہے، بݨ ڳئی تاں ولا اݙے ڄلسوں۔ او میں ہالی شو نہیں کراں کیونکہ متاں کینسل تھی ونڄے، نہ ہی بݨے تاں میں تہاکوں شو نہیں کر سڳدا۔ تاں ہیں واسطے دوستو، اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو اور گھنٹی نشان کوں ضرور دبیسو۔ تاں آپاں ملسوں نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ سارے دوست۔